السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ مرچی ما اتکیں چو باگی ءَ تر و تابا۔ او۔ ادا ما چیزے دی، اے تو شے دا چہ درچکے؟ اے انچیں کہیرے۔ کہیرے و نئے کمبا، تو بعدیں اے وڑیں چیزا بزاں۔ کنٹک کہیرے، کنٹک اچار۔ کہیرے رنگا بی، کہیرے رنگا نہ بی۔ اے چگردے۔ چگردے؟ ہاں۔ ما ابیش ناما نزانی، کنٹک اچار، تاکا چہ کنٹک مسترے۔ اے چگردے، کوئی چگردے، ادا ہوں رستا ہو۔ آؤ۔ اے پارما۔ ہاں۔ بارے دیما بیا دگہ درچکے ظاہریں، آ درچکا چاری چیے؟ اے چیے؟ اے درچکے۔ درچکے ما زاناں، درچکے نام چیے؟ نام نی وت نام بگوشم، نام چی ما زانت نہ کناں، وت زبانی پرنے منی گلا درچکے۔ بابا تو بلوچے مردمی ئے، وڑیں درچکا بایدیں بزانے۔ اے کبڑی کبڑ، چی اشتر وا زیادہ۔ ما زانے چونے، ہاں۔ ما شہر مردم پکوڑا پجا کاریں، ہاں۔ رولا، برگرا، پسی گوشتا، مرگی گوشتا، مانی چیزاں اے چہ درچکے۔ اے بابا کبڑی شپرو پکوڑا و مچینا تو ایوڑ بلوچی چیزاں بزانا۔ بشار ایوڑ مدنی یاد ہے کہ کبڑے؟ ہاں، کبڑے، اے بیا، اے چیاں؟ کبڑ بازاری ابھی نام ہے۔ کبڑ، کبڑ۔ کبڑ، کبڑ۔ ہاں۔ اے چیاں؟ تو ابھی نے سر گوائن کن، اے بعد واب بکشی من چے درچے نے، اے درچکے۔ درچکے ہم زاناں، درچکے شا نا۔ رگتے؟ رگتے نہیں۔ اے سورگی سورگ شا اشتر وراں۔ اشتر وراں، آؤ۔ بلوچ مردم نو بعدش ما ایوڑی چیزاں نام بزانے نا، واجہ پسند۔ بیا بریں کمو دیما۔ ہاں، زانی من جستا۔ وا، میں وا نزانتے، من جست بکناں نزانتے۔ پھر من ترا جستی کناں۔ ہاں۔ اے چی اے؟ اے۔ اے گڑا میں یکی چیزے سورگیں۔ اے کجا یکی؟ آ بستر و پٹکترین، اے یک و نہیں۔ آ بابا رستا، آ پیریں، اے کسانا۔ نہ، یکی نہیں۔ او۔ تاک چمانے دے۔ ہاں۔ اشیا۔ اے زمین گو آسمان فرق ایں۔ اے بابا کسانے، کسانے، آ پیریں۔ سر، اے گپر چی اے؟ کجا؟ اے۔ اے کنرے۔ کجا کنرے؟ اے کنرے، نام کجا کنرے؟ ہاں۔ اے وجہ کنرے ہما مزنے کنرے۔ اے مزنے نہیں، بے گڈگے۔ بے گڈگے؟ ہما کنر زانے کہ ورگی چیزے، ادا تو یاد کتا۔ واہ، نہ تو منا پدا جست کنگائیں۔ ارے۔ منا بگوش، اے درچک چیا کپتا؟ اے درچک وا مرتا، وا کپتا۔ ارے، وا کدی درچک کپی؟ مردمی ءَ چگل داتا۔ مردمی اے روتگی اگاں ہاں، درچک جند داریں۔ اے درچک جند دار۔ اے روتگی؟ ہاں۔ برے اشیا بیا، اے درچک ہم تو زانے۔ شاری درچک۔ تو اے درچک نام بگے نی متر مننا۔ اشی اے، اے چی اے؟ صبر۔ ہاں۔ ما اشیا وان نزاناں، گلاب بیا بگو۔ گلاب منی مدتا بکنگو چیے؟ ہاں۔ اے دانے چیے؟ ہاں، زیتون نہیں ہو نہیں؟ اے زیتون نہیں، مکئی کنرے۔ کدی مکئی کنر و گڈک پر بھی۔ شمے جند نہیں، وچ نہ نزان۔ اے چیے؟ ما تو جند زبانی پرنی مارا بگوشی، تو دی بھی نہیں۔ ہاں؟ چکوے و نہیں گلاب۔ چکوے نہیں۔ جام استیں۔ جامے۔ جامے نہیں۔ جامے، جامہ من زاناں۔ بو نہ کن کہ بچاری تے۔ اے شن، اکا تر گپی بکشاں۔ ہاں۔ ہمدا چہ ختم کنے شتر اے، دراج باز اے۔ ہاں۔ نہ توے زانے، نہ منے زانا۔ اے باچو ما مخلوق سمجھائیں کہ من نہ زانے۔ یا برے دیما ایک انگا پیش داریں۔ چیزے پارو میں سنگت ہم اتکیں تر تاب سا گوشیں۔ اے پدا ہما کبڑی بھائی۔ اے دگہ جستے ترا کناں۔ اے چی اے؟ اے کبڑا چا؟ اے چی اے؟ اے مچی کمبا؟ مچی من بزاناں مچی، کجا مچی؟ مچ بر نہ زانگ نبی، بیگم جنگی اے۔ ماشا۔ پنگ۔ بیگم جنگی بھی نہیں، منی تا خیال نہیں۔ منی بارکاری مکان تر باران چارن تر گوشنگو۔ بارکاری؟ او۔ بارکاری بگو مو وزن۔ گڑا وتی زاناں، بیا ادا و چونے وشیں جاگہے۔ بیا گڑا ادا پتر گو۔ بیا ادا۔ ہاں؟ ادا چیرا بچا کبٹا چون وشیں ہو۔ اشی چیر؟ ہو، بیا سرا جال کن۔ گڑا بیا گو توکا چیرا چے پتر۔ دوزے گرگا ہیں۔ ہو، چون وشیں جاگہے بھائی۔ گڑا دیوان جاگہے۔ لوگ ہے۔ ادا تری لوگ ہے، مردم بنندی وا۔ دیوان خانہ چا۔ ساہگا کشتہ گرماگا شیے۔ شر اور بھی شی چیرا بھی نا۔ ہاں، سنگت چون وش ماشاءاللہ، اے کبڑا بچا، چون مزن ایں نو چون یعنی ساہگی کتا۔ اولی چکر میں کبٹ ساہگا چون وش گندگا آیا ہو۔ کبڑ ما ادا کم دیتا بلے ہو، کوہ بازیں۔ کپڑ، کپڑ دگہ چیز نہیں۔ کبڑی کے مچینی گوشن دگہ چیزے۔ کپڑ، کپڑ۔ 3 گھنٹہ بھی کپڑ، کپڑ مچا نہ زان۔ ہاں؟ شر کپڑ۔ شر کبڑ نہ گوشن۔ سوری کپڑ۔ چے گبڑ؟ گبڑ ہے نا، کپڑ۔ گبڑ خیال بکن۔ کپڑ۔ نی دگہ اسپتال ہے، سیوال ہے۔ بر بینگ نہیں پٹ، بینگی مکس کی تواری۔ ای من تو ای بازار نشتگی بینگ کے، ای گپ جن چون مشکل ہیں۔ ای من گتی چہرہ جمبری ببندی بوری ترو اور نبی۔ ارے دیم بیا۔ او ادھر شیشہ کا کپتگا۔ انگو چو کیمرہ گورا چو چکر رہنی جاگہ میں آگے ہاں پیش داری۔ وشیں جاگہ ہی، ہاں؟ ہاں، جاگہ وشیں۔